اسلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي. ۽ مان آهيان فرح شاهه. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. آمريڪا ايران جنگ جو اثر، وفاقي حڪومت پيٽرول ۽ ڊيزل جي اگهه ۾ ڳاٽي ٽوڙ اضافو ڪري ڇڏيو، پيٽرول ۽ ڊيزل جي قيمت ۾ 55 55 رپيا في ليٽر واڌ، اگهن ۾ اضافي بعد پيٽرول جي نئين قيمت 321 رپيا 17 پئسا ۽ ڊيزل جي نئين قيمت 335 رپيا 86 پئسا في ليٽر مقرر. وفاقي حڪومت پيٽرول تي ڊولپمينٽ ليوي 84 رپين 40 پئسن مان وڌائي 105 رپيا في ليٽر ڪري ڇڏي. نائب وزيراعظم اسحاق ڊار چيو آهي ته خطي ۾ جنگ جي صورتحال آهي، پيٽروليم شين جون قيمتون آسمان سان ڳالهائي رهيون آهن، پاڪستان جي پوري ڪوشش آهي ته ڇڪتاڻ ۾ گهٽتائي اچي. پيٽروليم واري وزير علي پرويز ملڪ چيو آهي ته پيٽروليم شين جي اگهن ۾ واڌ مجبوري ۾ ڪئي وئي آهي. پاڙيسري ملڪ ۾ پيدا ٿيل صورتحال سڄي خطي کي لپيٽ ۾ آڻي ورتو آهي، اسان غير معمولي حالتن مان گذري رهيا آهيون. اسحاق ڊار ۽ محمد اورنگزيب سان گڏ پريس ڪانفرنس ڪندي علي پرويز ملڪ وڌيڪ چيو آهي ته جيئن ئي معاملا بهتر ٿيندا اگهه گهٽايا ويندا، هر هفتي پيٽروليم شين جي اگهن جو جائزو ورتو ويندو. وچ اوڀر ۾ جاري جنگ اٺين ڏينهن ۾ داخل ٿي وئي، آمريڪا ۽ اسرائيل جو تهران مٿان حملو، مهر آباد ايئرپورٽ ۽ آزاد ٽاور مٿان بمباري. ڪيتريون ئي عمارتون تباهه، شهيدن جو انگ وڌي 1332 ٿي ويو. آمريڪا پاران ايران جا 43 جهاز تباهه ڪرڻ جي دعويٰ، اسرائيل جي لبنان مٿان به بمباري. راولپنڊي جي دهشتگردي ٽوڙ عدالت 9 مئي ڪيس ۾ 47 اشتهاري جوابدارن کي ڏهه ڏهه سال قيد جي سزا ٻڌائي ڇڏي. اي ٽي سي ڪورٽ جي جج امجد علي شاهه پاران ڪيس جو فيصلو جاري. عدالت پاران جوابدارن جون ملڪيتون ضبط ڪرڻ جو حڪم. پنج پنج لک رپيا ڏنڊ، سزا، هيٺ آيل جوابدارن ۾ عمر ايوب، مراد سعيد، زلفي بخاري، شهباز گل، زرتاج گل ۽ ٻيا شامل. بلوچستان ۾ سيڪيورٽي فورسز جون ڪارروايون، 15 دهشتگرد مارجي ويا. I S P R جو چوڻ آهي ته بلوچستان جي ٻن ضلعن ۾ انٽيليجنس بنيادن تي ڪارروايون ڪيون ويون. هرنائي ضلعي ۾ آپريشن دوران فتنه الهندوستان جا 12 دهشتگرد مارجي ويا آهن. ٻي ڪارروائي بسميما ضلعي ۾ ڪئي وئي، جنهن ۾ فائرنگ جي ڏي وٺ ۾ ٽي دهشتگرد مارجي ويا. I S P R مارجي ويل دهشتگردن جي قبضي مان هٿيار ۽ بارودي مواد هٿ ڪيو ويو. سنڌ حڪومت پيٽرول ۽ ڊيزل جي اگهن ۾ واڌ کي رد ڪري ڇڏيو، فيصلو عوام دشمن قرار، قيمتن ۾ اضافو واپس وٺڻ جو مطالبو. سنڌ حڪومت جي ترجمان سعديه جاويد چيو آهي ته سنڌ حڪومت سان گڏ بيٺل آهيون، اسان عوام جا دشمن نه آهيون. هڪ ئي وقت پيٽرول ۽ ڊيزل جي اگهه ۾ 55 55 رپيا في ليٽر واڌ عوام سان ظلم آهي. سعديه جاويد وڌيڪ چيو آهي ته جيڪڏهن هر معاشي بار صرف عوام تي ئي وجهڻو آهي ته پوء رليف ڪنهن کي ڏنو ويندو؟ پاڪستان کي بچائڻ لاء حڪومت سان گڏ آهيون پر عوام کي ڪچلڻ وارن فيصلن جو حصو نه بڻجنداسين. تلهار ويجهو چئن ٻارن جي ماء مبينا طور آپگهات ڪري ڇڏيو. ڳوٺ بمبو لغاري ۾ 30 ورهين جي ڀيمي زال مولچند ڪولهي جو گهر مان ڦاهو کاڌل لاش مليو. وارثن موجب خودڪشي ڪندڙ عورت جو ذهني توازن درست نه هو.